ناظرين اوهان کي ٻڌائيندا هلون ته ملڪ سميت دنيا ۾ پاڻ مڃائيندڙ ناليواري گلوڪارا صنم ماروي اڄ 35 سالگرهه ملهائي رهي آهي. تفصيل هن رپورٽ ۾. هو پرچن شال هو پرچن شال پگهار ڍولا وارو سان پرچن شال هو پرچن شال پگهار ڍولا مارو سان پرچن. ناليواري گلوڪارا صنم ماروي جو اڄ 34 هون جنم ڏهاڙو ملهايو پيو وڃي. صنم ماروي 17 اپريل 1986 عيسوي ۾ خيرپور ناٿن شاهه ڀرسان ڳوٺ ميوو چانڊيو ۾ راڳي فقير غلام رسول جي گهر ۾ اک کولي ۽ هن جو اصل نالو صنم آهي جڏهن ته هن کي ماروي جو خطاب ڳائڻ کانپوء ڏنو ويو. مشهور گلوڪارا صنم ماروي ستن سالن جي عمر ۾ ڳائڻ شروع ڪيائين. کيس 1999 عيسوي ۾ اسلام آباد ۾ ٿيل صوفي فيسٽيول دوران صوفي سنگر جي ايوارڊ سان نوازيو ويو. هن سرگوڌا جي واپاري سان 2007 عيسوي ۾ پسند جو پرڻو ڪيو. کيس چئن ٻارن جو اولاد آهي. صنم ماروي کي سنڌ لاء ڳايل گيت، جيڪو سنڌ لاء نه ٿو لڙي، اهو سنڌ کي ڇڏي وڃي، کيوڻيون لڳن جھڙ ٿين، پرچن ڇال پنوار ۽ ٻين ڪيترن ئي گيتن ذريعي شهرت ملي. نه ٿو جو سنڌ لئه ڪڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي. نه ٿو جو جيجل لئه ڪڙي، نه ٿو جو امڙ لئه ڪڙي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي. صنم ماروي ملڪ جي نالي واري فنڪارن شفقت امانت علي خان، عاطف اسلم، علي ظفر، عارف لوهار ۽ راحت فتح علي خان سان ڳائي چڪي آهي. صنم ماروي 30 ٻاهرين ملڪن ۾ پرفارم ڪري چڪي آهي. هن جي فني زندگي تي دستاويزي فلم به ٺاهي وئي آهي. ان فلم کي ڪينيڊا ۾ عالمي ميلي ۾ ايوارڊ مليو آهي.